ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. برادران اسلام، प्यारा मुसलमान भाइरो, अज़ीज़ दोस्तों, अल्लाह तबारक व तआला जल जलालहू अमन वालहू जे पाक कलाम कुरान मजीद जी आयत सगोरी जेका गुज़िरियल जुमन ते मेराज शरीफ़ जे सिलसिले में तव्हां प्यारी जमात जे आॾो मूं तिलावत पे कई, अॼु बि उहा साॻी आयत सगोरी तव्हांजे आॾो मूं तिलावत कई आहे। कुझु तव्हांखे मां हिन खां अॻु में अर्ज़ु कयो आहे ऐं कुझु अॼु तव्हांजे ख़िदमत में अर्ज़ु करिणो आहे। अल्लाह तबारक व तआला खां दुआ आहे, शाल रब करीम पंहिंजे हबीब जे सदके में मूं गुनाहगार खे हक़ ऐं सच जे बयान करण जी तौफ़ीक़ अता फ़रमाए। तव्हां असां सभिनी खे अल्लाह तबारक व तआला शल हक़ ऐं सच ॿुधी उन ते अमल जी बि तौफ़ीक़ अता फ़रमाए। तव्हांखे मूं तफ़सील मेराज शरीफ़ जा पे अर्ज़ कया, जंहिंमें मुख़्तसर तव्हां कुझु ॿुधो आहे त अल्लाह तबारक व तआला पंहिंजे महबूब करीम अलैहिस्सलातु वस्सलाम खे बैतुल्लाह शरीफ़ खां ला मकान ताईं जो सैर करायो। गुज़िरियल जुमे ते मूं तव्हांजे ख़िदमत में सिर्फ़ एसी ताईं अर्ज़ु करे सघियो हुयुसि त महबूब करीम जी ज़ात बाबरकात बैतुल मक़दस में पहुता ऐं उते नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम जी ज़ात नबियनि सगोरनि खे नमाज़ पढ़ाई। अल्लाह जा नबी हुज़ूर सल्लल्लाहु अलैहि वसल्लम जे इस्तक़बाल जे लाइ अॻे ई इकट्ठा थिया बीठा हुआ ऐं इहो नबियनि जो अचणु जिस्म सां हो। जीअं तव्हां ई असांजो जिस्म हरकत करे थो, ज़िंदा आहे, الله تعاليٰ جي نبين جو جسم پاڪ انهي کان به وڌيڪ الله تعاليٰ هن کي حياتي عطا فرمائي هئي. ۽ ٻيو به مسئلو مان توهان کي ٻڌائيندو هلان ته الله جا نبي حضور کان اڳي وصال ڪري ويا ۽ پنهنجي پنهنجي مزارن ۾ موجود آهن ۽ هيا. معراج واري رات ائين نه هو ته ڪو قبرون خالي هيون. جيڪڏهن اسين مسجد ۾ آهيون ته پنهنجو وجود گهر کان جدا آهي. آئون جيڪڏهن مدرسي ۾ آهيان ته مسجد ۾ ناهيان. پر جي هتي مسجد ۾ توهان جي آڏو آهيان ته مان هن ٽائيم مدرسي ۾ ڪونه آهيان. اوهين هتڙي ويٺا آهيو. توهان گهر ڪونه آهيو، پر جڏهن توهان مسجد مان موٽي گهر ويندؤ ته توهان گهر آهيو پر مسجد ۾ ڪونه آهيو. اهو توهان جي لاء، اسان جي لاء، سڀن جي لاء آهي. ليڪن منهنجا دوست قرآن ۽ حديث اهو ٿو ٻڌائي، نبي ڪريم عليه السلام جي واقعات مان اسان کي اهو ٿو معلوم ٿئي ته معراج واري رات سوا لک نبي حضور جي پٺيان به هيا ته پنهنجي مزارن ۾ به موجود هيا. اها ڳالهه تنهنجي منهنجي سمجهه کان ضرور مٿي آ پر الله تعاليٰ جي قدرت کان مٿي ڪانهي ڪا. الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجن خاص ٻانهن جو هي جيڪو جسم آ اهو لطيف بنايو آ. اسان جو جسم لطيف ناهي ڪثيف جسم آ. ڪثيف جسم وارو هڪڙي جاء تي هوندو آ ٻن جاين تي نه هوندو آ. ليڪن الله تعاليٰ جي ذات بابرڪات لطيف جسم وارن کي هڪڙي جاء ڇا هزار جڳهن تي هڪڙي ئي ٽئيم ۾ گڏ ڪري ته ڪري سگهندو آ. مان توهان کي ڇوٽو مثال ڏئي پوء اڳتي هلان ته جيئن توهان جي دماغ جي ڳالهه سولي ٿي وڃي. هن مهل توهان سڀئي غور ڪندؤ ته سج آسمان ۾ آ. جيڪڏهن توهان مسجد جي ڇت کان ٻاهر نڪري نهاريندو ته توهان کي مٿي جي مٿان نظر ايندو. شاهپور چاڪر ۾ هڪڙو گهر ناهي هزارين گهر آهن. هڪڙي مسجد ناهي ڪيئي مسجديون آهن. پر هر گهر وارو پنهنجي اڱڻ ۾ بيهي مٿي نهاريندو چوندو سج منهنجي مٿئون آ. آهي يا ناهي؟ سوين گهر سج هڪ. سون گهرن وارو چوندو منهنجي مٿئون آ ۽ مون کي نظر پيو اچي ته هي بيٺو آ. ائين ڪونه چئبو ته اسٽاپ وارن کان ٻه ٽي وال پري آ، سدا واهه وارن کان ٻه ٽي وال هيڏي آ، منهنجي مٿو آ. نه نه، اوهان هن ئي ٽائيم تي هتي ڏسو، وري ٻاهر وڃو، کڏڙي وڃو، شهدادپور وڃو، ڄام صاحب وڃو، سج توهان کي پنهنجي مٿان نظر ايندو. اهو انهي جي ڪري جو الله تعاليٰ هن سج جو جسم لطيف بنايو آ. هڪڙي جڳهه تي هوندي هزارن جڳهن تي نظر ايندو آ، پر الله جي نبين جو وجود ان سج کان به ڪروڙ دفعا وڌيڪ لطيف الله تعاليٰ بنايو آ. الله تعاليٰ جي مرضي آ، الله جو شان آ، رب جو قدرت جو نظام آ جو انبياء عليهم السلام پنهنجي مزارن ۾ به آهن ۽ حضور ڪريم جي ذات فرمائن ٿا ته مان جڏهن بيت المقدس پهتس ته مان کان به اڳي سڀ نبي بيٺا ها، هاڻي نبين کان موڪلائي جڏهن سفر مٿي ٿيو آ ته هاڻي وري حضور کان پڇو صلات منهنجي حبيب تي بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه. حضور پاڪ صلي الله عليه وسلم جي ذات بابرڪات ارشاد فرمائن ٿا ته جبريل مون سان گڏ آ، الله تعاليٰ جا نبي سڳورا بيت المقدس ۾ خطبا پڙهي فارغ ٿيا. سڀ ڪنهن الله جي نبيء خطبو پڙهيو ائين چيو ته الله پاڪ جا لک احسان جو رب اسان کي حضور ڪريم جي پويان نماز نصيب فرمائي آ. امام الانبياء صلي الله عليه وسلم ارشاد فرمائن ٿا پيا، جبريل مون سان گڏ آ، براق مون سان گڏ آ، هن زمين کان وٺي ڪري مٿي، اڳي ته زمين جي سڌائيء تي براق هلي رهيو آ، پر هاڻي هن ٽائيم تي محبوب پاڪ جي ذات بابرڪات فرمائن ٿا، مان براق جي پٺيء تي سڌو ويٺو آهيان، اڳي هيئن پئي هليو پر هاڻي هيئن پيو هلي. سرور ڪائنات صلّي الله عليه وسلّم جي ذات بابرڪات پاڻ ارشاد فرمائن ٿا ته هن زمين کان وٺي ڪري آسمان 500 سال جو مفاصلو آ، يعني ڀلي کان ڀلي سواري جيڪڏهن 500 سال ڊوڙائجي ته 500 سال تائين مس پهرين آسمان تائين پهچندي، پر حضور پاڪ جي ذات فرمائن ٿا مان محمد ڪريم جي سواري اک ڇنڀ ۾ پهرين آسمان تي پهچي وئي. آسمان جو دروازو بند آ. آسمان کي دروازا اٿو. اسان کي نظر نه ٿا اچن جو نظر اسان جي کٽي ٿي وڃي پوء اسان کي ڌنڌ نظر ٿو اچي ته اهو مٿي آسمان آ. اهو جيڪو مٿي پاڻ کي نيرو نيرو رنگ جو، سرمائي رنگ جو وجود نظر ٿو اچي اهو اسان جي نظر جي انتها آهي، آسمان اڃا مٿي آ. تارا پاڻ کي نظر ايندا آهن، ستارا. الله تعاليٰ فرمائيندو آهي، وَلَقَدْ زَيَّنَّا السَّمَاءَ الدُّنْيَا بِمَصَابِيحَ وَجَعَلْنَاهَا رُجُومًا لِّلشَّيَاطِينِ وَأَعْتَدْنَا لَهُمْ عَذَابَ السَّعِيرِ. اوهان ڇت ۾ ڏسو ٿا اهي بتيون، هي گول گول بتيون. جنهن مهل رات جو اهي ٻرنديون هن ته ڇت جو سينگار ٿيندو آهي. الله تعاليٰ پنهنجي پاڪ ڪلام ۾ فرمايو، ولقد زينا السماء الدنيا بمصابيح هي جيڪو آسمان دنيا کي ويجهو آ، ان آسمان کي مان الله پاڪ جي ذات بابرڪات رات جو ستارا ٻاري سينگاريندو آهيان. ڪهڙو سهڻو لڳندو آ. جيڪڏهن رات جو اونداهي هجي، سج اڀريل، چنڊ اڀريل نه هجي، چوڏهين جو چنڊ يا ڪو به چنڊ نه هجي، جيئن اونداهي رات ٿيندي، تيئن ستارا وڌيڪ جڳ مڳ جڳ مڳ ڪندا آهن. الله تعاليٰ فرمائي ٿو، اهي آسمان کان ستارا هيٺ هن، آسمان جي ڇت جو سينگار هن، آسمان اڃا ستارن کان به مٿي آ. رب ڪريم جي حبيب فرمايو، مان جبريل سان گڏ اتي پهتو آهيان ته دروازو بند لڳو پيو آ. دروازي جي کولڻ جي لاء، بند ڪرڻ جي لاء خازن مقرر آ، ملائڪ مقرر آ. نبي پاڪ جي ذات بابرڪات ارشاد فرمائن ٿا پيا ته جبريل دروازي تي ٺڪ ٺڪ ڪئي آ، اندران آواز آيو آ، من بالباب، دروازي تي ڪير آ؟ جبريل ٿو چئي، انا جبريل، مان جبريل آهيان. اندران جواب ملي ٿو، ومن معڪ، او جبريل اڪيلو آهيان، ٻيو به ڪو توسان گڏ آ؟ جبريل ٿو چئي، معي محمد رسول الله، مون سان گڏ محمد عربي آ، ته هو ملائڪ ٿو چوي، مون کي حڪم آ ته ٻئي لاء در کولجان ئي نه، در کلندو ته مصطفيٰ لاء کلندو. هاڻي اتي هڪڙو سوال آ، اهو ٿورڙو ٻڌايان ته پوء اڳتي هلان. توهان کي ٻڌايو هوم نه ته رب پاڪ فرمايو ته جنت جا در کول. ها، جنت جا در کول، جهنم جا در بند ڪر، ملائڪن کي قطارون ٻڌي بيهار، حضور جو استقبال ڪن. هاڻي حضور وڃي ٿو، جنت جا در کليا پيا هن، جهنم جا در بند لڳا پيا هن، ملائڪ قطارون ٻڌيون بيٺا هن، الله جو حمد و ثنا ڦٽي ڪري محبوب جو درود بيٺا ٿا پڙهن، باقي آسمان جو دروازو اڳي ئي رب ڇو نه کولائي ڇڏيو ته محبوب هتي بيهي انتظار نه ڪري، اچي ته سڌو هليو اچي. در ڇو کليو؟ در ڇو بند ٿيو؟ جماعت کان اڳ ئي مسجد جو در کليل هوندو آهي يا جماعت در تي گوڙ ڪري پوء در کوليائون؟ اڳ ئي کليل آهي ڀا. ڇنڊي، ڦوڪي، صاف سٿرو ڪري، وضو جي لاء پاڻي ٽانڪيون ڀري، بس نکون تڏا وڇائي، سڄو ڪم تيار ڪري جماعت جي اچڻ کان اڳ مسجد کلي پئي آهي. توهان جي لاء مسجد اڳ ئي کلي پئي آهي، رسول الله جي لاء در بند پيو آهي. اهو ڇو؟ سوچ ۾ پئجي ويا هو. منهنجا ادا! جيڪڏهن ائين در کليو پيو هجي ها ته پوء جبريل به اچي ها، ميڪائيل به اچي ها، اسرافيل به اچي ها، هر ڪو اچي سگهي ها. پر رب ڪريم جي ذات بابرڪات فرمايو ته هي در سواء رسول الله جي ٻئي لاء کلندو ئي نه. ان جي ڪري در بند لڳو پيو آهي. محبوب جي ذات جو نالو کڄي ته پوء در کلي. اهو به شان آ منهنجي محمد ڪريم جو صلّي اللّٰه عليه وسلّم جو اڄ جبريل جي لاء به در بند آ، ميڪائيل، اسرافيل، عزرائيل جي لاء به در بند آ، ڪنهن جي لاء در کليل ڪونهي، جي در کلي ٿو ته آمنه جي لال جي نالي تي ٿو کلي پيو. درود منهنجي حبيب تي بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا. ومولانا محمد واله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه. حضور ڪريم عليه السلام جي ذات فرمائن ٿا، دروازي کان اندر ڪراس ڪري اڃا جو اڃا فيضا ان پاڻ فرمائن ٿا. دروازو جيئن جو کليو آ، فاذا انا بعيسيٰ و يحيٰ عليهم السلام، نبي پاڪ جي ذات بابرڪات فرمائن ٿا، جيئن جو در کليو ۽ در کلي آسمان کي ڪراس ڪري مٿي پهتو آهيان، حبيب جي ذات فرمائن ٿا، اڃا جو ڏسان ته مون کان اڳي عيسيٰ به بيٺو آ ته يحيٰ به بيٺو آ. سمجهه ۾ ڳالهه آئي؟ مان ڇا عرض ڪيو آ ته نبين جون قبرون به خالي، بيت المقدس ۾ به موجود، وري آسمان تي محبوب پهچي ته مٿي به آهن. هڪڙو مسئلو هتي ياد ڪجو ته قبرون نبين جون خالي ناهن، متان سمجهو ته عيسيٰ به قبر ۾ آ، نه، يحيٰ پنهنجي قبر ۾ هو. پر عيسيٰ قبر ۾ ناهي، انهيء جي ڪري اهو به الله جو شان آ، جيئن الله پنهنجي قدرت ڏيکاري جو بنا پيء جي پاڪ ماء جي پيٽ مان عيسيٰ کي پيدا ڪري دنيا کي ڏيکاريائين ته مان ائين به ڪندو آهيان ته وري عيسيٰ عليه السلام کي الله تعاليٰ جيئري جاڳندي زمين کان کڻائي آسمان تي ويهاري ڇڏيو آ، عيسيٰ عليه السلام جڏهن قيامت ٿيندي، ان قيامت جي ٿيڻ کان 40 سال اڳ ۾ جيئرو جاڳرو هيٺ لهي ايندو، شادي ڪندو، صاحب اولاد ٿيندو، مسجد نبويء ۾ نماز پڙهندو، منهنجي رسول الله جي دين جي تبليغ ڪندو، وفات ڪندو، وري حضور جي روضي ۾ دفن ٿيندو، ان کان بعد ۾ الله قيامت آڻيندو. اهو اڃا سلسلو رهيو پيو آهي. قادياني چوندا آهن ته عيسيٰ عليه السلام مري ويو آهي، قبر ڪشمير ۾ اٿس. جاڳو ٿا. پر رڳو قادياني نه، هيڏي ڀاڳو مودودي به چوندو هو. پاڻ کي سڏائيندو هو مولانا. ان مودودي جو به اهو ئي ساڳو عقيدو آهي جيڪو مرزائن وارو عقيدو آهي ته نعوذ بالله عيسيٰ عليه السلام جيڪو آهي سو مري چڪو آهي ۽ زمين تي هو ان جي قبر فلاڻي هنڌ آهي. بهرحال اسلام نٿو اها ڳالهه قبول ڪري، قرآن اها ڳالهه قبول نٿو فرمائي، اسان جو عقيدو ۽ ايمان آ ته عيسيٰ عليه السلام کي جيئرو جاڳندي الله تعاليٰ پنهنجي مرضي سان کڻ بل رفعه الله اليه وما قتلوه وما صلبوه ولڪن شبه لهم نه ڪو عيسيٰ کي قتل ڪيو هيائون نه ڪو عيسيٰ کي ڦاهي تي چاڙهيو هيائون بلڪ عيسيٰ عليه السلام کي الله تعاليٰ پنهنجي قدرت سان جيئرو جاڳندي مٿي آسمان تي کڻايو جيڪو عيسيٰ عليه السلام اڄ به اتي موجود ويٺو آ. ۽ الله جي قدرت سان ڇا ٿو کائي، ڇا ٿو پيئي، ڪيئن ٿو سمهي، ڪيئن ٿو گهمي، اها نه ڪا توکي ڄاڻ آ، نه ڪا مون کي ڄاڻ آ، اها الله ڄاڻي ته الله جو حبيب ڄاڻي. بهرحال هاڻي يحيٰ عليه السلام ته هيٺ هيو نه، عيسيٰ به هيٺ لهي آيو هو نه، ٻيا نبي قبرن مون آيا، عيسيٰ آسمان تان لهي آيو، نبي جون قبرون به خالي ناهن، قبرن ۾ به موجود هن، بيت المقدس ۾ به نبي سائين سان نماز پڙهن ٿا، سائين فرمائن ٿا، اک ڇنڀ جي ٽائيم تي مان مٿي پهچان ته مان کان اڳ ئي حضرت يحيٰ به ويٺو آهي ته عيسيٰ به ويٺو آهي. الله تعاليٰ جي پياري حبيب ارشاد فرمايو ته مون کي ٻنهي مرحبا ڪئي، ڀلي آئين الله جا صالح نبي، ڀلي آئين الله جا پيارا نبي. ٻنهي نبين منهنجو استقبال ڪيو آ. امام الانبياء صلّي الله عليه وسلّم جي ذات بابرڪات ارشاد فرمائن ٿا، انهي ٻنهي نبين کان موڪلائي مان الله جي ذات بابرڪات جي امر سان ٻئي آسمان تي ويو آهيان. هاڻي اهي تفصيل ايترا ڊگها هن جو ٽائيم ٿورو ڳالهه رهجي ويندي، مهينو ٻيو مٽجي سٽجي ۽ اڃا موضوع کي ٻين کي به عرض ڪرڻو آ، تنهنجي ڪري مان هاڻي. مختصر توهان جي خدمت ۾ عرض ڪري مٿي ٿا هليا هلون، رب ڪريم جي ذات بابرڪات جي محبوب جي معراج جي اصل حقيقت توهان کي پتو پئجي وڃي. سڻو صلات منهنجي سائينء تي بلند آواز. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه آسمان گهڻا آهن ادا؟ ست، سبع سماوات، ست آسمان. پري آسمان تي ٻه نبي، باقي آسمانن تي هڪڙو هڪڙو نبي آ، تفصيل جدا جدا ايندو آ، ٻئي تي، ٽئين تي، چوٿين تي، پنجين تي، ڇهين تي، ستين تي، الله تعاليٰ جا نبي ڪاٿي حضرت. دائود عليه السلام آ، ڪاٿي موسيٰ عليه السلام آ، ڪاٿي يوسف عليه السلام آ، ڪاٿي زڪريا عليه السلام آ، الله پاڪ جا نبي مختلف جڳهن تي ڪاٿي حضرت ابراهيم عليه السلام آ، ڪاٿي حضرت آدم عليه السلام آ، محبوب جي ذات بابرڪات ارشاد فرمائن ٿا، مان جڏهن آدم عليه السلام وٽ ويو آهيان ته حضرت آدم عليه السلام جي سڄي پاسي به مخلوق هئي، کٻي پاسي به مخلوق هئي، جنهن مهل ساڄي پاسي پيو نهاري ته کلي پيو، جنهن مهل کاٻي پاسي پيو نهاري ته حضرت آدم عليه السلام روئي پيو ڏي، مان مون کي چئين ڀلي آئين منهنجا ڀاڳن ڀريا فرزند. ٻين سڀين نبين چيو آهي اخ. ڇا چيو اٿن؟ اخي، ڀلي آئين اسان جا ڀاء. ان نبي پاڪ سان ڀائپي ڪئي آ. ٻنهن نبين فرزند هجڻ جي دعويٰ ڪئي آ. هڪڙي آدم عليه السلام ٻي ابراهيم عليه السلام. ابراهيم عليه السلام به ولد الصالح چيو آ ته حضرت آدم عليه السلام به ولد الصالح چيو آ، ڀلي آئين ڀاڳن ڀريا منهنجا فرزند. اهو ظاهري طرح جي حساب سان، ڇو ته منهنجو محبوب ڪريم عليه السلام ظاهر ۾ آدم جي اولاد آهي يا ناهي ادا؟ توهان سنين جي مٿان الزام آ، ان الزام کي هٽائي ڇڏيو. توهان جي مٿان تهمت هڻندا آهن، ان تهمت جي ترديد ڪري ڇڏيو. چوندا آهن ته هي جيڪي سني مسلمان آهن نه، مفتي عبدالرحيم جي پٺيان نماز پڙهڻ وارا، يا رسول الله ڪرڻ وارا، بانگ کان اڳ ۾ صلوة و سلام پڙهڻ وارا، يارهين پيران پير جي ڪرڻ وارا، پيرن فقيرن درويشن کي مڃڻ وارا، اهي سڀئي چوندا آهن ته نبي سائين آدم جي اولاد ناهي. اڄ الله جي گهر ۾ فيصلو ٻڌايو توهان جو ڇا چوڻ آ آدم جي اولاد آهي ناهي؟ ڪيڏو ڪوڙ آ. مان کي رئيس نور محمد خان چيو ته ملان ٿا چون ته مفتي صاحب وهابين جي ڪري مسيت ڌورائي. مان رئيس کي چيو، منهنجي ته ملائڪن کي به خبر ڪانهي ته ڪا مان مسيت ڌورائي آ. ڪيئي پيا اچن، ڪيئي پيا پڙهن، مان روز ڪنهن جي لاء ڌوئيندو وتندس. سچي ڳالهه آ نه ابا؟ ائين پنهنجي منهن گهر ويٺي پروپئگنڊا، پنهنجي گهر ويٺي ويٺي ماڻهن کي منهنجا ادا بيوقوف بڻائڻ لاء ابا ائين ٿا چون، هي ٿا چون ته نبي ڪريم آدم جي اولاد ئي نه، ڏسو ته ڪيڏي گار ٿا ڏين، نبي سائين کي آدم جي اولاد ئي نه ٿا مڃن، لعنت الله علي الڪاذبين، ڪوڙن تي خدا جي. اهل سنت والجماعه جو عقيدو آ. ادا توهان کي مان هڪ دفعو نه مان ٿو چوان هزار دفعا ٻڌايو آ، هزار دفعا ٻڌايو آ ته محمد مٺي کي امڙ به آهي، ابو به آهي، آهي نه سائين، ڏاڏو به آهي، ڏاڏي به آهي، نانو به آهي، ناني به آهي، محبوب جو سلسلو خاندان جو به آ. اڙي اسين بار بار چئون ٿا ته مصطفيٰ جي ذات بابرڪات کي ابو اما آهي، اهي اسان اهڙا بيوقوف جاهل ٿي وياسين جو چونداسين رسول الله آدم جي اولاد ئي ناهي، آهي آدم جي اولاد، باقي ايترو ضرور آ ته الله قدرت جو مالڪ آ، جي بغير پيء جي حضرت مريم جي پيٽ مان پاڪ پٽ جنهن کي قرآن چوي روح الله، ڇا چوي ادا؟ ڏاڏي چئو ڇا چوي؟ وري چئو ڇا چوي؟ امڙ ته آهيس نه؟ پر پيء ڪونهيس، الله تعاليٰ ان کي چئي روح الله، مان روح الله عيسيٰ کي پيدا ڪيو آهي. اڙي امڙ جي پيٽ مان روح الله ڄمندو آهي ڇا؟ امڙ جي پيٽ مان ته ماڻهو ڄمندو آهي. پر الله ٿو چئي ته توکي خبر ناهي مان قدرت جو مالڪ آهيان، جي روح الله کي ماء جي پيٽان پيدا ڪيان ته ڪندو آهيان، جي نور الله کي به ماء جي پيٽان پيدا ڪيان ته ڪندو آهيان. الله اڪبر يا رسول الله يا ڪري سگهي ٿو يا نٿو ڪري سگهي؟ روح الله پيدا ٿيو مريم مان، ڪنهن مان پيدا ٿيو؟ ۽ نور الله پيدا ٿيو آمنه مان. واھ رتبا تيرا سيده آمنه. واھ رتبا تيرا سيده آمنه. سڀئي چئو يار. واھ رتبا تيرا سيده آمنه. واھ رتبا تيرا سيده آمنه. گود تيري ۾ آيا حبيب خدا. جو آمنه جي گود ۾ نور الله پيو اچي. جهليو چنڊ جهوليء ۾ چانڊاڻ ٿي. جهليو چنڊ جهوليء ۾ چانڊاڻ ٿي. خدائيء ۾ خوشبو جي سرهاڻ ٿي. دائي دلبر ڏسي وئي رتبي رسي پيارو رب جو پسي. اهي ڏات ڏاڻ سڀ ڏاتر ڏنا، لڏي لڏي پينگهو پيو ٻانهيء بنا. آيو محمد گهر آمنه، لڏي لڏي پينگهو پيو لوڏڻ بنا. اهو سڀ شان آ منهنجي مصطفيٰ جو. حبيبن ڪريمن جي ذات بابرڪات فرمائن ٿا، حضرت آدم عليه السلام جي سڄي پاسي مخلوق آ روئي پيو، کلي پيو، وري کاٻي پاسي مخلوق آ ڏسي پيو ته روئي پيو. مان حضرت آدم کان پڇيو، بابا ڏي خبر، هن پاسي ڏسي کلندو آن، هن پاسي ڏسي کٻي پاسي روئندو آن، ڳالهه ڪهڙي آ؟ حضرت آدم عليه السلام ٿو چئي، بابا! هي سڄي به منهنجي اولاد آ، کٻي به منهنجي اولاد آ، ساري انسانيت جو بابو مان آهيان، سڀني جو پيء مان آهيان، سڀ منهنجا ٻچا هن، پر جيڪي ساڄي پاسي هن سي جنتي آهن، کاٻي پاسي آهن سي دوزخي آهن. هڪڙا آهن اصحاب اليمين، ٻيا آهن اصحاب الشمال، هڪڙا سڄي پاسي وارا، ٻيا کٻي پاسي وارا. پوء جڏهن کٻي پاسي وارن ڏي نهاريان ٿو، ٻچا ته منهنجا آهن، پر روئي ٿو ڏيان ته منهنجي اولاد دوزخ ۾ ويندي ۽ سڄي پاسي وارا نهاريان ٿو ته ابوبڪر صديق ويٺو آ، فاروق اعظم ويٺو آ، عثمان غني ويٺو آ، حيدر ڪرار ويٺو آ، پيرن جو پير عبدالقادر جيلاني رحمة الله عليه ويٺو آ. روء زمين جا غوث قطب ولي ويٺا هن، سوا لک نبي ويٺا هن، سڀ منهنجي اولاد هن جو من ساڄي پاسي ڏسندو آهيان ته پنهنجي اولاد کي ڏسي ٺري پوندو آهيان. حضور صلي الله عليه وسلم جن جي هميشه عادت هوندي هئي دعا گهرندا ها تعليم جي لاء، ڇا جي لاء ادا؟ تعليم ڏيڻ جي لاء دعا گهرندا ها ته يا الله سين اسان کي ساڄي پاسي وارن مون ڪجان. اسان کي ڪهڙي جماعت ۾ ڪجان؟ ساڄي پاسي واري جماعت ۾ ڪجان. يا الله اسان کي کاٻي پاسي واري جماعت ۾ نه ڪجان. الله تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات جي قرآن ۾ ائين به آ ته سڀ ڪنهن کي عمل ناما خدا ڏيندو هٿ ۾، هڪڙن کي سڄي هٿ ۾ ملندا ٻين کي کٻي هٿ ۾ ملندا. اها نشاني هوندي ته جنهن کي سڄي هٿ ۾ مليو آهي اهو ٽڪيٽ اٿس ته جنت ڏي هليو وڃي ۽ جنهن کي کٻي هٿ ۾ اعمال نامو ملندو اهو ان جي لاء وارننگ آهي ته هاڻي تيار ٿي تنهنجي لاء دوزخ ٺهيو پيو آهي. الله تبارڪ و تعاليٰ شل اسان کي اصحاب اليمين ۾ ڪري اسان کي شل کاٻي پاسي وارن کان بچائي. درود منهنجي حبيب تي بلند آواز. حضرت نبي ڪريم صلي الله عليه وسلم جي ذات بابرڪات فرمائن ٿا جنهن مهل موسيٰ عليه السلام وٽ ويو آهيان استقبال ڪيائين ڏاڍو خوش ٿيو. اخ صالح، ڀلو ڀاء چئي مون سان مليو. ڪچهري ٿي، موسيٰ عليه السلام سان ڳالهه ٻولهه ٿي. نبي پاڪ عليه الصلوة والسلام فرمائن ٿا، هاڻي موسيٰ عليه السلام کان جڏهن موڪلائي اڳتي هليس ته فبڪا، روئي ڏنائين. نبي ڪريم عليه السلام جي ذات بابرڪات فرمائن ٿا، جنهن مهل موسيٰ عليه السلام روئي ڏنو ته مان محمد کي رحم آيو. ڇا جي لاء؟ توهان کي خبر آ ته منهنجي محبوب سدائين روئندن کي ريجهايو آ. آهي نه سائين؟ حبيبن ڪريمن جي ذات بابرڪات جي دڳ تي مائي ڪنڊا ڇڏيندي آ. حبيبن ڪريمن جي دڳ تي گند ڦٽو ڪندي آ. محبوب پاڪ جي رستي تي پٿر دڳ تي گهر تي ڇڏي ويندي آ. صحابن کي غصو آيو يا رسول الله هن جي منڍي مروڙي ختم ڪري ڇڏيوس. پيهي ڇڏيوس، پيهي مڇر وانگر. رحمت وارو نبي فرمائي ٿو ته مان پيهڻ نه آيو آهيان، مان جهان کي آباد ڪرڻ آيو آهيان. خبردار جي ڪنهن مائيء جي وار جو به نالو ورتو آ. هاڻ سائين آرڊر ٿي ويو، ڪنهن کي جرئت آ روز گندگي ڦٽي ڪري محبوب مڙي وڃي. هڪڙي ڏهاڙي صحابي اچن دڳ روز صفا ڪري ويندا ها. پر هڪڙي ڏهاڙي قدرت هوء نڀاڳي آئي ئي ڪانه. رستو خالي پيو آ. هاڻي نڀاڳي ته ٿي پر هاڻي ٿي ٿئي ڀاڳن واري. حبيبن جي ذات بابرڪات جو اتان آيا. ڏٺئون ته رستو خالي لڳو پيو آ، گندگي ڪانهي ڪا. پاڻ صحابه ڪرام. نه مڙس آ نه ڪو اولاد آ، اڪيلي آهي، پر توهان سان هن کي دشمني آ، پر الله هن کي سزا ڏني آ، بيمار ٿي پئي آ، مرڻ ۾ پئي آ، اڌ اس ۾ آ، اڌ ڇانو ۾ آ، نه پاڻي پيارڻ وارو نه دوا پيارڻ وارو، الٽيون ڪري ڪري گهر گند ڪري ڇڏيو اٿئي، يا حبيب الله اوهان کي ستائيندي هئي هاڻي لوڙي پئي. رحمت للعالمين فرمائن ٿا، ابوبڪر، عمر، عثمان، علي هلو ته ني مائيء کان پڇي اچون. منهنجو حبيب روانو ٿيو آ، ان بيمار مائيء جي مٿان وڃي بيٺو آ. حبيبن ڪريمن صلّي الله عليه وسلّم جي ذات بابرڪات جڏهن هن جي مٿان بيٺا ته اڌ بيهوشيء ۾ آ، اڌ هوش ۾ آ. بيهوشي هوش جي حالت ۾ اکيون جو ڪمل پٽي ڏسي ته رحمت للعالمين بيٺو آ. سوچ ۾ پئجي وئي ته خواب ٿي لهان الائي سچي ڳالهه آ. سوچ ۾ پئجي وئي ته الائي خواب آ، الائي سچي ڳالهه آ. منهنجي حبيب هن سان ڳالهايو، او ڪراڙي! توکي جنهن به شيء جي ضرورت هجي مان آيو آهيان. تنهنجي گهر جي صفائي ڪرايان، تنهنجا ڪپڙا صاف ڪرايان، توکي علاج ڪرائي وٺي ڏيان. کاڌي پيتي جي ضرورت هجي ته مان تنهنجي ڪم اچڻ جي لاء تيار آهيان. جنهن مهل مائيء دل ۾ سوچيو، اکيون پٽيائين ته خواب ناهي، هي ته حقيقت آ. تنهن مهل دل ۾ سوچيائين ته مان ناحق تي هيس، هي جوان حق تي آ. اکين ۾ ڳوڙها آڻي چوي ٿي، يا رسول الله! مان سمجهان ٿي منهنجو ساهه پيرن کان ڇڏي اچي لڪيء تي بيٺو آ. ٻن ٽن منٽن جي مهمان آهيان، منهنجي لاء ٻي ڪنهن شيء جي ضرورت ڪانهي، ٻه شيون منهنجون آهن سي قبول فرماء. حبيبن فرمائن ٿا، چئو تنهنجا ٻه ڪم ڪهڙا آهن؟ چوي ٿي، قبلا پهريون ڪم آ ته مون کي ڪلمو ڀراء، ٻيو ڪم آ ته مري وڃان ته جنازو پڙهاء. ٻڏيء جا ٻيڻا. ادا چئو ٻڏيء جا. مائي پنهنجي پاڻ کي پئي چوي ته صبح ٿيو، فرق پيو، منهنجي هينئڙي لڳي هير، من مرادون پنيون ۽ پلئه وڌيون هن پير، پوء هاڻي هينئڙا ٿي سڌير، جو توکي پرين پڇڻ آيا. پنهنجو پاڻ کي پئي چئي ته مائي توکي مبارڪون هجن جو رحمت للعالمين توکي پڇڻ آيو آهي. حبيبن فرمايو ته منهنجو رحمت جو در کليو پيو آهي جي مسلمان ٿين ته چئو لا اله الا الله الا الله لا اله لا الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم منهنجا دوستو مائي ته ويچاري پوين پساهن ۾ هي دم پرواز ٿي ويو واهه تنهنجا باغ رحمت وارو نبي هن جي غسل ڪفن دفن جو انتظام پاڻ ٿو ڪرائي. حڪم مليو آ صحابن کي مايون وٺي اچو ڪراڙيء کي غسل ڏياريو. ڪپڙا وٺي اچو، غسل ڏيارايو، تيار ڪري مون کي ٻڌايو ته مان محمد جنازو پڙهايان. مون کي ٻڌايو ته محبوب هميشه ڏکن وارن کي کلايو آ يا روئاريو آ؟ موسيٰ جو روئي ڏنو ته محبوب موٽي پيو ته منهنجو ڪم ته کلائڻ آ، روئارڻو آهي ئي ڪونه. اڙي پراون ته لاهڻ پريشانيون، پراون ته لاهڻ پريشانيون، نبي پاڪ منهنجي جون نيشانيون. حبيب جي عادت هئي هميشه پراون کي کلائيندو هو، منهنجا ادا ڏکويلن کي کلائيندو هو ۽ جيڪي دشمني ڪندا ها تن کي نوازيندو هو. پراون ته لاهڻ پريشانيون، پراون ته لاهڻ، پراون ته لاهڻ، پراون ته لاهڻ. پنهنجن کي سڀ ڪو نوازي. هي يار آ، هي دوست آ، هي قوم جو آ، هي عزيز آ، هي مون وٽ ايندو آ، جماعتي آ، ڀاء آ، نماز پڙهندو آ، هي سنگتي آ، پنهنجي کي سڀ ڪو نوازي، پر پراون کي نوازي ته مصطفيٰ نوازي. اڙي پراون تان لاهڻ پريشانيون، پراون تان لاهڻ، پراون تان لاهڻ پريشانيون، نبي پاڪ منهنجي جون نشانيون، نبي پاڪ منهنجي جون نشانيون. اڄ به نه جنهن کي غم هجي، قرض آ، مرض آ، بيماري آ، تڪليف آ، ٻچو بيمار آ، گهر ۾ پريشاني آ، ڪو علاج ڪونهيس، رس ٿو ڄائي، رات جو تسبيح کڻي صلوة و سلام پڙھ، بيماري ختم. حبيبن جو درود پڙھ، سرڪار جو سلام پڙھ، انهي سلام ۾ ئي اهڙي برڪت آ جو تنهنجا ڏک لهي ويندا. درد لهي ويندا، ڪيڏي به پريشاني هوندي، دل گهٻرايل هوندي، مصطفيٰ جي درود و سلام جي برڪت سان تنهنجي دل جا غبار لهي ويندا. صلوات منهنجي سائينء تي بلند آواز ۾. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم صلاة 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 بلند آواز. ٻيو دفعو صلاة. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم تسليما دوستو عزيزو! حضرت موسيٰ عليه السلام ني نبي ڪريم جي ذات بابرڪات واپس اچن ٿا پيا، واپس اچي ڪري خدا جي حبيب پاڪ فرمايو موسيٰ روئين ڇو ٿو؟ روئڻ جي ڳالهه ڪهڙي آ؟ چي قبلا ساڙ ڪونه ٿو ٿئي جو تنهن تي روئان ٿو، ڏک به ڪونهي ڪو ٻيو. روئان انهي ڳالهه جي ڪري ٿو ته تون ظاهر ۾ ته اسان کان پوء آيو آن. ظاهر ۾ اسان کان تون پوء آيو آن. پر منهنجا محبوب ڪريم عليه السلام روئڻ رڳو انهي ڳالهه جي ڪري ٿو اچي ته آئين ته ظاهر ۾ اسان کان پوء. پر گوء سڀن کان کڻي وئين جو تنهنجي امت سڀن نبين جي امت کان جنت ۾ گهڻي ويندي. اسان جا امتي ٻچا هن، امت ٻچو هوندي آ، اهي ٻچڙا اسان جا ٿورڙا ويندا، رڳو انهي امت تي رحم پيو اچي ۽ تنهنجي امت جيڪا آهي سا جنت ۾ سڀن کان گهڻي ويندي. مان انهي پنهنجي امت جي حال جي ڪري روئان ٿو پيو، ٻي ڪا به ڳالهه ڪانهي ڪا. خوشيء ۾ به ڪڏهن ماڻهو روئي ڏيندو آ. يا رسول الله! مون کي خوشي ٿي آ ته الله تنهنجو شان ڪيڏو وڏو ڪيو آ. هاڻي انهيء معاملي ۾ حضور کي چئين ته توهان جي امت گهڻي ويندي، منهنجي ۽ ٻين نبين جي امت ٿوري ويندي. ان جي لاء ڪتابن لکيو آ ته جنت ۾ وڃڻ وارن جون صفون هونديون 120. اٺان جي مسجد ۾ هتي اندر ورانڊي ۾ پنج صفون. وڌ ۾ وڌ صف ۾ 50 ماڻهو يا 60 ماڻهو، ورانڊي ۾ ٽي صفون، ٻاهر ست صفون، مٿي ڇت تي وري ٽي صفون. ادا سمجهو ٿا نه سائين، صفن جو تعداد آهي 14 15 صفون ٿيون. پر صف ۾ ماڻهو 50 60 وڌ ۾ وڌ، ائين نه سائين؟ ۽ محبوب پاڪ فرمائن ٿا ته صفون ته هونديون 120، پنج نه وڌاء، 120 هونديون، پر ماڻهو گهڻا هوندا؟ نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا هڪڙي هڪڙي صف ۾ ڪروڙين اربين ماڻهو هوندا. ائين کڻي سمجهو ته سج اڀرڻ واري جاء کان وٺي ڪري سج لهڻ واري جاء تائين هڪڙي قطار هوندي، جنهن ۾ ڪروڙين پد ۾ اربين ماڻهو هوندا، جيڪي صفن جي اندر بيٺا هوندا. محبوب پاڪ جي ذات بابرڪات فرمائن ٿا، ڪل صفن وارا 120 صفون هونديون، باقي ماڻهن جي تعداد تمام گهڻو هوندو. منهنجا عزيزو دوستو، عزيزو مسلمان ڀائرو! الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن والو جو حبيب پاڪ عليه السلام فرمائن ٿا پيا، موسيٰ سچو آ، ان 120 صفن مان 40 صفون 1.25 لک نبين جا امتي هوندا، باقي 80 صفون اڪيلي مان محمد جا امتي هوندا. يا رسول الله حق جاري ادا سڀن نبين کي ماري ويو نه سائين، سڀن نبين جا امتي ٽوٽل 1.25 لک، پر امتن جون صفون 40. ڪل گهڻيون؟ ۽ منهنجي محبوب جا امتي؟ 120 مان 40 ڪڍ ته ڦٽيون ته تازيون لٿيون اٿو، ڇو ڳڻتي ۾ آهيو؟ ليکو نه ٿو اچيو ڇا؟ ڦٽن لهڻ کان به چندو اوترو ته هاڻي به اوترو. اڳي به اوترو ئي ڏيندا هئو، هاڻي مون چيو ڦٽيون لٿيون اٿو، ڪجهه وڌائيندؤ. مسجد جي لائوڊ جو حال ڪونه اٿو، مان هاڻي ڪڏهن وري لائوڊ جو به چندو وٺندوسانو. الائي ڪڏهن ڪهڙو جمعو جيڪو مقرر ڪيو. صلات منهنجي حبيب تي. دوست ٿا چون اسان کان نه پڇ. ڪهڙي جمعي تي گهرندين اهو اسان کان نه پڇ. چون ٿا تون ٻڌاء ته ڪهڙي جمعي تي گهرندين ته انهي تي اچون ئي نه. صلات بلند آواز سان. وري ٻيو دفعو منهنجي حبيب تي درود. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم تسليما دوستو عزيزو هاڻي اندازو لڳاء ته سوا لک نبين جا امتي 40 قطارون ۽ هڪڙي جوان جا 80 قطارون ته گهڻا ويا نه سائين. قرآن کان پڇون الله تعالي فرمائيندو آهي انا اعطيناک الڪوثر او منهنجا محبوب دنيا ۾ جيڪا به ڀلائي آ ان ڀلائي جي مان رب توکي ڪثرت ڏئي ڇڏي آ. جي امت به تنهنجي گهڻي، جي فيض به تنهنجو گهڻو، جي نبوت به تنهنجي گهڻي، جي سخاوت به تنهنجي گهڻي، جي حسن و جمال به تنهنجو گهڻو، سڄي جهان کان هر شيء گهڻي ۽ گهڻي. انا اعطيناک الڪوثر، منهنجا محبوب مان رب ڪريم جي ذات بابرڪات توکي هر شيء جي ڪثرت ڏئي ڇڏي آ، ڪمي تو وٽ آهي ڪانه ڪا، جيڪا شيء ڏس سا گهڻي ۽ گهڻي. حاتم طائي وڏو سخي هو، هن جا در ها 40. سخاوت ڪندو هو، هن در تان هن تي، هن تان هن تي، ائين چاليهن درن تي ڏئي، پوء جيڪي ساڳو فقير ڦري وري پهرين در تي ايندو هو ته ڇڙٻ ڪونه ڏيندو هوس، وري ڏئي ڇڏيندو هوس. ڇا جي لاء ته سخي جو ٿيو. سخي ڇڙٻ نه ڏيندو آ. محبوب ڪريم فرمائن ٿا، تو وٽ سوالي گهوڙي ڀلي تي چڙهي اچي ته به خير ڏئي ڇڏيس. ائين نه چئجان ڀلا بوسڪيو پٽڪو ٻڌو پئي ٿي، ڀلا ڪپڙا پيا ٿي، ڀلي گهوڙي تي آيو آهيان، توکي ڇو ڏيان؟ نبي سائين فرمائن ٿا، گهوڙي ڏي نه ڏسجان، الله جي نالي ڏي ڏسجان. منهنجا دوست حضرت حاتم طائي به دنيا ۾ دنگ هو، اهڙو سخي ٻيو ٿيندو ئي ڪونه. 40 در، جنهن در تي ڪو سوالي اچي، ان سوالي کي اتان خير ملي، چاليهن ئي درن تي ساڳئي ماڻهو کي ملي، وري ساڳو ماڻهو ڦري وري پهرين در تي اچي، وري ڏئي ڇڏيس. ادا سخي وڏو چئبو نه پر يار مصطفيٰ ان کان مٿي سخي آ. 40 در محبوب کي ڪونه آ مصطفيٰ جو در هڪڙو. مصطفيٰ جو در 40 گهڻا يا هڪ گهڻو؟ 40 گهڻا؟ ابا 40 گهڻا نه پوء ڀلا ڪيئن وڌيڪ مصطفيٰ ٿيو چاليهن وارو جنهن جا در گهڻا سو وڌيڪ ٿئي. ادا ڳالهه اصل ۾ اها آهي ته حاتم 40 در ٺاهيا ها، چاليهن تي سوالي کي ڏيندو هو، پر پهرين در تي ڏنئين، جهولي ڪانه ڀريس، وري ٻئي در تي ڏنئين، جهولي ڪانه ڀريس، وري ٽئين در تي ڏنئين، هن جي تمنا پوري ڪانه ٿي، وري پنجين تي، ڇهين تي، ستين تي، چاليهن درن تائين ويو، پر هن جو پيٽ نه ڀريو. آمنه جي لال جو در هڪڙو، جنهن کي هڪڙو دفعو ڏنئين، تنهن کي قيامت تائين ڊاهي ڇڏيائين. الله اڪبر. اهڙو ڏنئين، اهڙو ڏنئين، اهڙو ڏنئين، ولين کي مليو، ابا دستگير کي مليو نه مليو؟ اهڙو دستگير کي ڏنئين جو دستگير اڃا پيو ورهائي. ڪونه ٿو ورهائي ڇا؟ ها سي غوث الاعظم جو لنگر هلي ٿو، غوث الاعظم جو فيض هلي ٿو، پيرن جو پير عبدالقادر جيلاني ورهائي ويٺو، هي سنڌ جا ڪامل ولي سڄي جهان ۾ ان کي به مصطفيٰ ڊاهي ڇڏيو آ، اهڙو ڊاهيو آ جو قبرن ۾ پيا هن پر پنهنجي مريدن کي ڏين پيا. ميري ڪريم سي گر قطرا ڪسي ني مانگا. نبي سائين کان رڳو ڪنهن قطرو هڪڙو گهريو. ميري ڪريم سي گر قطرا ڪسي ني مانگا دريا بها ديي هين در بي بها ديي هين. ابو جهل وٽ مڪي ۾ هڪڙو سوالي آيو. چي ابوجهل تون مڪي جو رئيس آن خيرات ڏي. ٺٺول ڪري چيائين، اوهيو محمد ويٺو ٿي ڏاڍو پئسي وارو آ انهي کان وڃي وٺ. ابوجهل ته حرامي هو نه سائين. هن جي نيت ڪهڙي ته حضور جا هٿ خالي هن. نبي سائين وٽ ڪجهه ڪونهي. سوالي هن وٽ ويندو چوندو ادا معاف ڪر ڪونهي ته اها به ان جي گلا ٿي پوندي ته ڪجهه ڪونه ڏنئي. ابوجهل حضور ڏي اشارو ڪيو اوهيو ويٺو ٿي. ڪعبة الله جي ڀت کي ٽيڪ ڏيو اهو وڏو پئسي وارو آ انهي کان وٺ وڃي. غريب سوالي کي خبر ئي ڪانه هئي، آيو نبي پاڪ کي چيائين يا رسول الله سوالي آهيان. حبيب جي ذات پاڻ تڏي تي ويٺا ها، محبوب جي ذات بابرڪات تڏي جي ڪنڊ مٿي ڪئي آ، مٿي ڪري هٿ وجهي ٻاهر ڪڍيو آ ته منهنجا دوست محبوبن ڪريمن جي هٿ ۾ ماڻڪ موتي لال نڪري آيو. هڪڙي جي ڪروڙن جي قيمت هجي، فقير کي چيائين کڻ. فقير خوش ٿيو ته مان ته گهريو ذرڙو، مون کي ته ڪروڙ ملي ويا. ابوجهل چيس، هيڏا ڇا ڏنئي؟ چي، هي توکي مون کي ڏنو اٿئي. ابوجهل چيو، هان، اهو ڪاٿئون آندئين؟ هي ته شهنشاهن جي خزاني ۾ به ڪونهي. عرب جا ماڻهو گڏ ڪري مڪي وارا ته محمد ڪريم وٽ ڪو خزانو آ. حبيبن ڪريمن جي ذات بابرڪات وٽ ميڙ ڪري آيا، ڏي خبر هن کي ڪٿان تو ڏنو آ؟ حبيبن جي ذات بابرڪات فرمائن ٿا، ڪا وڏي ڳالهه ڪانهي ڪا. ابوجهل توکي خدا انڌو ڪيو آ، هيڏي آ توکي خزانو ڏيکاريان. وري جو منهنجي محبوب پاڪ پنهنجي چٽائيء کي مٿي کنيو آ، تڏي کي مٿي کنيو آ. اڃا جو نهاري ته محبوب جي چٽائيء جي هيٺان لالن جو درياهه پيو وهي. ميري ڪريم سي گر قطرا ڪسي ني مانگا ميري ڪريم سي گر قطرا ڪسي ني مانگا دريا بها ديي هين در بي بها ديي هين. درود منهنجي سائينء تي. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد واله واصحابه وبارڪ وسلم عليه حضرت موسيٰ عليه السلام کان موڪلائي منهنجو حبيب مٿي روانو ٿيو آ حضرت ابراهيم خليل الله سان ملاقات ٿي آ ابراهيم خليل الله منهنجي محبوب جو استقبال ڪيو آ ابراهيم خليل کان موڪلائي ستن ئي آسمانن جو سير پورو ڪري حبيب مٿي ويا سدرة المنتهيٰ سدرة ال چئو چئو سدرة ال عربي ۾ سدره سدره جي معنيٰ آهي ٻير. ڇا؟ ٻير ڏٺي اٿو؟ جنهن جا ٻير پاڻ کائيندا آهيون. منتها آخري. پاڻ وٽ پاڪستان ۾ به ٻيريون آهن. کڻي وجهه ٻير ته ٻئي هٿ نڙيء ۾. کٽيون، ابا نه سائين، نڙ گهٽ، تڪليف ڏيڻ واريون. پر محبوب صلي الله عليه وسلم فرمائن ٿا، اتي جيڪا ٻير هئي، سا ڪاٺيء جي ڪانه هئي، هئي ٻير پر نور جي هئي. اوراقها ڪآذان الفيل واثمارها ڪالخلال نبي ڪريم عليه السلام فرمائن ٿا، مان جو ان ۾ نهاريو ته هن جا جيڪي پن ها، ان جي پنن جي شڪل هاٿيء جي ڪن جهڙي هئي. جهڙو هاٿيء جو ڪن ٿيندو آ، اهڙي ڪن جي مثال هن جا پن ها، پر ننڍڙا ڪونه ها، هاٿيء جي ڪن جيڏا ڪونه ها، ڪن جهڙا هئا. وڏا ڪيڏا ها؟ محبوب فرمائن ٿا، هڪڙو پن روء زمين تي کڻي مٿان کول ته سڄو جهان ڇانو ٿي وڃي. واثمارها ڪالقلال، هن ۾ جيڪي ٻير لڳل ها، اهي ٻير وري مٽ جي شڪل جا ها، مٽ جي شڪل جا. پر پاڻ فرمائن ٿا، مٽ جيڏا نه ها، وڏا ايترا ها جو هڪڙو ٻير الله تعاليٰ زمين تي لاهي ته قيامت تائين روء زمين پئي کائي ته ٻير کٽائي ڪانه سگهندي. حضور صلي الله عليه وسلم فرمائن ٿا، اتي ملائڪ ها، پن پن ۾ ملائڪ ها، سڀ الله جي حمد و ثنا ڪرڻ وارا هئا، پر جڏهن اڄ مان ويس ته الله جي حمد ثنا ڇڏي سڀ منهنجو درود پڙهي رهيا. جبرئيل به گڏ آ، براق به گڏ آ. پاڻ ڪريم فرمائن ٿا، ان ٻير کان مٿي وس، ان جو نالو آ سدرة المنتهيٰ کان مٿي بيت المعمور. ڇا آهيس نالو؟ زمين تي جيڪو ڪعبو آ، ان کي چئبو آهي بيت الله. ڇا چئبو آ؟ جنهن ڏي پاڻ منهن ڪري نماز پڙهندا آهيون. الله شل تو اسان کي بيت الله جو ديدار ڪرائي. ڪوشش ڪيو، ڪوشش ڪيو، پئسا لڪائي رکيا اٿو، ڪڍو ٻاهر. وڃو عمري تي، وڃو حج تي، بيت الله جي زيارت ڪيو. سائين فرمائيندا ها، جنهن کي توفيق هجي، عمري تي نه وڃي، حج نه ڪري، ڪعبي جو ديدار نه ڪري ۽ ائين مري ويو ته اهو قيامت جي ڏهاڙي مجوسين ۽ يهودين سان گڏ اٿندو. محبوب جي ذات بابرڪات فرمائن ٿا، اتي الله جي رحمت وسندي آ. رڳو ڪعبي ڏي هينئر سامهون نهار، ڀت تي نظر پوئي، رب ٿو فرمائي هڪڙي نظر سان لک نيڪيء جو ثواب. الله تبارڪ و تعاليٰ جي بيت کي پڙهڻ هتي نماز چوندو آ، نيت ڪيم نماز منهن طرف ڪعبة الله شريف هزارين ميل پري آ، مزو تڏهن آ نه جو سامهون بيت الله هجي، الله اڪبر ڪري نماز بيٺو پڙهو. الله سائين شل توهان اسان کي گهرائيندو. هيٺ آهي بيت الله، ان جي سامهون مٿي آ ملائڪن جو ڪعبو بيت المعمور. ڇا آهيس نالو سائين؟ اتي وري ملائڪ طواف ڪندا آهن. حبيبن ڪريمن جي ذات بابرڪات فرمائن ٿا، جبريل ۽ براق ان سدرة المنتهيٰ کان مٿي، بيت المعمور کان هيٺ، وچ تي جنهن مهل پهتاسين تنهن مهل جبريل چيو، سائين هاڻي تون ڄاڻ ته تنهنجو رب ڄاڻي. اسان جو هاڻي بس منزل پوري. حضور صلي الله عليه وسلم فرمائن ٿا ته مان توکي ڪاٿئون وٺي آيو آهيان، هتي اچي ساٿ ٿو ڇڏين، هل اڳتي. بدو گفت سالار بيت الحرام ڪه اي حامل وحي و برتر خرام چو در دوستي مخلصم يافتي انانم ز صحبت چرا تافتي بگفتا فراتر مجالم نماند بمادم ڪه نيروء بالم نماند اگر يڪ سر موء برتر پرم فروغ تجلا بسوزد پرم. نبي سائين فرمائن ٿا، مان جهڙو وفادار توکي ڪونه ملندو. مون سان گڏجي هل، هتي ڇو بيهي رهيو آن؟ عرض ٿو ڪري جبريل، لو دنوت انملة لاحترقت يا رسول الله، اي الله جا حبيب! اهڙيء منزل تي پهتو آهيان، جاٿي منهنجي منزل پوري ٿي وئي آ. هاڻي جيڪڏهن هن جاء تان هيتڙو وار جيترو به اڳتي سرندس، الله جي نور جي تجلي منهنجا پر جلائي ڇڏيندي. هاڻي تون ڄاڻ، تنهنجو ڪم ڄاڻي، مان نٿو هلان. ادا محبوب کي مان اڳي به ٻڌايو آهي هاڻي به ٻڌايان. چادر هئي، خميس هئي، دستار هئي، پاڻ گوڏ مبارڪ ٻڌندا ها، گوڏ به هئي، ڪن ڪتابن لکيو آهي ته محبوب کي پيزار به هيا. هاڻي جبريل ٿو چئي ته مان مٿي هلندس ته سڙي پوندس. الله جي نور جي تجلي مان کي ساڙيندي. محبوب جي ڪپڙن کي ته ڪجهه ڪونه ٿيو. ڪپڙن کان ته جبريل طاقت وارو آ، ڪپڙا ڪپهه جا، جبريل نور جو، نور جبريل جو ڪيئن پيو سڙي، ڇو سڙي؟ ادا جبريل کي اها خبر پئجي وڃي نه ته ڪپڙن کي جيڪو فيض مليو آ سو حضور جي جسم جي ڪري مليو آ. حبيب جي جسم کي لڳل هن ڪجهه ڪونه ٿو ٿين، جبريل به سمجهي وٺي ها نه ته چنبڙي پوي ها، گڏيو وڃي ها ته ڪجهه ڪونه ٿيس ها. سائين سان گڏ هجي ها ٿيس ها ڀا. ڪپڙا گڏ ها ته ڪپڙن کي ڪجهه ڪونه ٿيو. جبريل به گڏ وڃي ها ته جبريل کي به ڪونه ٿئي ها. پر اها الله پاڪ ايڏي سوچ ڏنس ئي ڪانه. ڇو؟ انهي جي ڪري انهي ۾ ڀلائي هي ته جبريل تون بيهه، مصطفيٰ مٿي وڃي. ڇا جي لاء ته اهي ملان اهڙا چنڊا هن، جي چون ها ته نبي جو دڳ ڏٺل ڪونه هو. جبريل گڏيو ويس، ڏسيندو ويس. الله تعاليٰ چيو، جبريل تون هتي بيهي رهه، مصطفيٰ جو ملڪ اڳي ئي ڏٺل آ. حبيب اهڙي ملڪ تي وڃي ٿو، جنهن جاء تي منهنجي محبوب کي ڪنهن جي دڳ ڏيکارڻ جي ضرورت آهي ئي ڪانه ڪا. محبوب الڪريمن جي ذات بابرڪات پاڻ سفر تي روانا ٿيا. هاڻي منهنجا ڀاء عزيز دوستو توهان کي اها ته خبر پئجي وئي، مولوي صاحب ائين به چوندا آهن ته ابا ڏٺو انهي جاء تي جبريل هيو نور، ياد ڪجو جبريل ڇا هو؟ بيهي رهيو نور جي منزل تي ختم. هاڻي مٿي جيڪا منزل آ سا بشر جي آ. ڪنهن جي آ منزل مٿي؟ بشر جي، تنهنجي ڪري بشر مٿي ويو، معلوم ٿيو ته نور کان بشر وٿي آ. هي بريلوي سني مسلمان عاشق رسول يا رسول الله چوڻ وارا نبي جو شان گهٽائيندا آهن ته نبي سائين جيڪو آهي سو بشر ناهي، نبي سائين نور آ، نور گهٽ آ، بشر مٿي آ، تنهنجي ڪري محبوب کي گهٽائن ٿا وڌائن نٿا، جو جبريل نور بيهي رهيو، بشر مٿي هليو ويو، مٿي ويو ته معنيٰ مٿي شان هن جو گهڻو آ. سولا لفظ. ڳالهه هنن ڏکي ڪئي آ، توهان جي سمجهه کان مٿي آ، پر مان توهان کي منٽ هڪڙي ۾ سمجهائي ڇڏيان، ڳالهه سولي آ ته ڀلا محبوب جيڪو مٿي پئي ويو، جاٿي جبريل بيهجي ويو، جبريل جي بيهجڻ کان محبوب مٿي پئي ويو ته محبوب مٿي نور ڏي پئي ويو يا بشر ڏي؟ مسئلو ته صاف ٿي ويو. ڪنهن ڏي پئي ويو؟ پوء ڪيئن ٿا چئو ته نور جي منزل ختم ۽ بشر جي منزل مٿي ٿي ۽ بشر مٿي ٿيو؟ ادا نه، الله ته نور آهي يا ناهي؟ الله نور السماوات والارض قرآن چوندو آهي مان آسمانن زمينن جو نور آهيان. محبوب نور ڏي پئي ويو. منهنجا ادا ائين نه چئبو ته ڪا بشر جي منزل مٿي ٿي وئي آ نه نه محبوب بشر ڏي مٿي وڃي ها ته پوء چئون ها ته بشر جي منزل مٿي آ. الله جو حبيب ويو به نور ڏي پئي. ڀلا پوء نور ڏي پيو ته جبريل نور ڇو بيهجي ويو؟ حبيب ڇو ويو؟ فرق آ، جبريل خالي نور آ، مصطفيٰ نور عليٰ نور آ. جبريل خالي، چئو چئو جبريل خالي، خالي نور آ ۽ مصطفيٰ رڳو نور ڪونهي، نور عليٰ نور آ. محبوب جا ڪپڙا نور، محبوب جو جسم نور، مصطفيٰ جون اکيون نور، محبوب جي پيزار نور، محبوب جو سڄو جسم نور، حبيبن ڪريمن جيڪو کائن سو به نور. او خورد گردد پليتي زو جدا اور وان خورد گردد همه نور خدا. عام ماڻهو کائيندو آ، انب کائي، چانور کائي، گوشت کائي، ماني کائي، کير کائي، ڀليون ڀليون پاڪ پاڪ شيون کائي، پاڪ شيء پيٽ ۾ وڃي، اهڙو گندو آ جو انسان جي پيٽ ۾ پاڪ شيء پليت ٿي وڃي. آهي يا ناهي؟ هن وهابين کان پڇو جيڪا ڀلي شيء کائيندا هو سا سانڍي رکندا هو؟ ديڳڙي ۾ رکي ڇڏيندا ته سٺي شيء کاڌي سي پئي هجي. کانو خراب ٿيڻ. اهڙو ته گندو آ جو سٺي شيء کائي اها گند ٿي وڃي. واخرد گردد همه نور خدا. محبوب ڪريم جي ذات جيڪا شيء واپرائيندي سا مصطفيٰ جي خوراڪ خدا جو نور بڻجي ويندي هئي. مؤمنن جي ماء اما عائشه صديقه چوندي آ، رب العالمين جو قسم آ هڪڙو دفعو نه ڪيئي دفعا مان ڏٺو منهنجي گهر نبي پاڪ ٽڪندا ها اچي پاڻ قضا حاجت جي لاء ويندا ها مان وري هاسيڪار موٽي ايندا ها ته ڏسڻ ويندي هيس ڏسان ته امت کي ٻڌايان بي بي عائشه فرمائي ٿي والله ما رأيت قط قذرا الا شممت ريح المسڪ والعنبر مون کي خدا پاڪ جي ذات بابرڪات جو قسم آ مون کي گندگي ڪڏهين به نظر ڪانه آئي محبوب جي ويهڻ واري جاء تي مشڪ ۽ عنبر جي خوشبو ايندي هئي. الله اڪبر ننڍڙي کي ڇڏي آ صلاة صلاة منهنجي حبيب تي. ادا هاڻي ٽائيم جيڪو آ سو پورو ٿي ويو آ پر هڪڙي ڳالهه پوري ڪيان منزل تي پهچون پوء اڃا منزل هڪڙي رهندي. معاف ڪجو ٻه ٽي منٽ مٿي ٿين ته صلوات منهنجي حبيب تي. حبيبن ڪريمن صلي الله عليه وسلم جي ذات بابرڪات هاڻي جبريل کي ڇڏي جڏهن مٿي پيا روانا ٿين نه سائين ته جبريل ته بيهجي ويو نه ادا ڳالهايو جبريل. پاڻ مٿي روانا ٿيا، پر رواني ٿيڻ کان اڳ ۾ پاڻ جبريل ڏي منهن ڪري چون ٿا، هل لڪ حاجة يا خليل، او خليل، هل لڪ حاجة يا جبريل، او جبريل ڏي خبر ڪو ڪم ڪار هجئي ته تنهنجو ڪم ڪرايون اچان. اسان جو نه ڪو ايم پي اي صاحب، ايم اين اي صاحب هجي جنهن کي ووٽ ڏيندا آهيون، هتئون وڃي اسلام آباد بابا تڪ وارؤ توهان مون کي ووٽ ڏئي چاڙهيو، ڏيو خبر.